یا رب، جس کی محبت نے مجھے آپ کا نمازی بنایا، اپنی محبت سے اسے میرا محرم بنا دیجئے۔ تم کو وہ لڑکا پسند ہے کہ وہ سگریٹ نہیں پیتا، اب تو میں نے بھی پینی چھوڑ دی۔ دیکھو تمہاری انا نے کیا کیا، دیکھو تمہاری انا نے کیا کیا، کسی نے محبت کرنی چھوڑ دی دوست، اور میں نے اظہار عشق کیا کر دیا، تم نے تو قدر ہی کرنی چھوڑ دی دوست۔ کسی نے کہا تھا نا کہ تجھ سے شکوہ نہیں بے وفائی کا، پر تجھ سے امید بے تحاشا تھی۔ تیرے اوپر امیدیں بڑی تھی، تو نے یہ جو کام کیا نا یہ تھوڑا عجیب لگا ہے، تجھے نہیں کرنا چاہیے تھا۔ کوئی اور کر دیتا تو چلو بات اتنی سخت نہیں تھی، تجھے نہیں کرنی چاہیے تھی، تیری بنتی نہیں۔ تہجد میں مانگے ہوئے شخص سے محروم ہوں تو ذرا سوچو میں نے کتنا غلط انسان چنا ہوگا۔ ایک درد مسلسل مجھے سونے نہیں دیتا، دل صبر کا عادی ہے مجھے رونے نہیں دیتا، اور میں اس کا ہوں یہ راز وہ جان چکا ہے، وہ کس کا ہے یہ معلوم ہونے نہیں دیتا۔ اب ہے سامنے اسے چھو۔ کوئی آنکھیں لگا کے آ جاتا، کوئی سوچیں لگا کے آ جاتا، تیری بولی لگی ہوئی ہوتی میں تو سانسیں لگا کے آ جاتا۔ جتنا صبر کرنا تھا کر لیا، اب تم نہ ہی ملو تو بہتر ہے۔ دکھ یہ ہے میرا یوسف و یعقوب کے خالق، وہ لوگ بھی بچھڑے جو بچھڑنے کے نہیں تھے۔ فضول ناز اٹھانے سے بات بگڑی ہے، کسی کو دل میں بسانے سے بات بگڑی ہے، تھا واجبی سا تعلق تو بات اچھی تھی، تعلقات بڑھانے سے بات بگڑی ہے۔ نہ کوئی ہمدرد تھا نہ کوئی درد تھا، پھر ایک ہمدرد ملا، اسی سے سارا درد ملا۔ نہ جانے کیوں ملوں کے ہے فاصلے۔ ایک شخص میرے دل میں محبت اتار کر بیٹھا ہے اطمینان سے بے موت مار کر۔ یہاں تو ہر کوئی کر رہا ہے حمایت تیری، کیا ہو جو حشر میں خدا میرا طرفدار نکلے۔ میں چاہتا ہوں تجھے میرے علاوہ محبت ہو، اور جس سے ہو وہ تجھ سے بھی بڑا اداکار نکلے۔ اور پیار جنہیں ہو جائے ان کو چین بھلا کب ملتا ہے، پیار جنہیں ہو جائے ان کو چین بھلا کب ملتا ہے، شب بھر اشک بہانے والے کچھ کچھ پاگل ہوتے ہیں، اور اس کے عشق میں بھیگ کے واسطے ہم کو یہ احساس ہوا، دل کی بات میں آنے والے کچھ کچھ پاگل ہوتے ہیں، اور دائم آباد رہے گی دنیا، ہم نہ ہوں گے کوئی ہم سا ہوگا۔ اسے دکھ ہی نہیں تھا جدائی کا، اور یہی دکھ مجھے کھا گیا۔ یہ بات سچ ہے کہ جب وہ میرے ساتھ تھا تو وہ بڑا خوش تھا، ہم دونوں بڑے خوش تھے۔ تیرے بعد زندگی بس اداس ہو گئی، عشق میں ہارا ہر شخص بیکار نہیں ہوتا۔ اب میں رات کو اکثر جلدی سو جاتا ہوں، اب تیرے میسج کا بھی انتظار نہیں ہوتا۔ خدا کو بھول گیا تھا تیری محبت میں، بچھڑ کے تو نے بتایا خدا ضروری ہے۔ میں ایک شہر بساؤں گا جس کے باہر ہی یہ لکھا ہوگا کہ یہاں وفا ضروری ہے۔ تا عمر میرے دل سے یہ صدمہ نہیں نکلا، تا عمر میرے دل سے یہ صدمہ نہیں نکلا، جس کو جیسا سمجھا وہ ویسا نہیں نکلا۔ میں نے رو رو کے اپنی آنکھیں بنجر کر لیں، میں نے رو رو کے اپنی آنکھیں بنجر کر لیں، اور ایک وہ کہ آنکھ سے قطرہ تلک نہیں نکلا۔ تو نے دیکھی ہے وہ پیشانی، وہ رخسار، وہ ہونٹ، زندگی جن کے تصور میں لٹا دی ہم نے، تجھ پہ اٹھی ہیں وہ کھوئی ہوئی ساحر آنکھیں، تجھ کو معلوم ہے کیوں عمر گوا دی ہم نے۔ زندگی اتنا تیز چلتی ہے، بھاگ کر بس پکڑنا پڑتی ہے۔ تم بہت خوش رہو گی میرے ساتھ، ویسے ہر ایک کی اپنی مرضی ہے۔ اور یہ مسکرانا فریب ہے جانا، میں ہی واقف ہوں اپنے اندر کی اذیت سے۔ ایسا نہیں ہے کہ ہم کو محبت نہیں ملی، ہاں جیسے چاہتے تھے وہ قربت نہیں ملی۔ ہر شخص زندگی میں بہت دیر سے ملا،
कोई भी चीज हस्बे जरूरत नहीं मिली। मिलने का जब कहा तो मिला, दुख हुआ मुझे। मिलने का जब कहा तो मिला, दुख हुआ मुझे। मैंने भी मिलके मुंह पे कहा, दुख हुआ मुझे, दुख हुआ मुझे। मैं चाहता था मुझसे बिछड़कर वो खुश रहे, अच्छा, लेकिन वो खुश हुआ तो बड़ा अच्छा दुख हुआ मुझे। एक शेर है जॉन एलिया साहब का, खत हो गए राब्ते उन लोगों से भी जॉन जिनसे मिलकर लगता था ये जिंदगी भर साथ देंगे। चेहरे को मेरे देख या आँखों की समत झांक, चेहरे को मेरे देख या आँखों की समत झांक, अंदर की बेबसी का बताता नहीं कोई। है अजब मिजाज का शख्स वो, कभी हम नफस कभी अजनबी, कभी चांद उसने कहा मुझे, कभी आसमां से गिरा दिया। मुझसे बिछड़ के तू भी तो रोएगा उम्र भर, मुझसे बिछड़ के तू भी तो रोएगा उम्र भर, ये सोच ले कि मैं भी तेरी ख्वाहिशों में हूँ। सब्र में शिकवा नहीं होता, सिर्फ खामोशी होती है, और इस खामोशी का शोर सिर्फ अल्लाह सुन सकता है। कोई कितना भी खुश मिजाज क्यों ना हो, रुला देती है किसी की कमी कभी कभी। जिसके बगैर शाम गुजरी ना थी कभी, जिसके बगैर शाम गुजरी ना थी कभी, उसके बगैर ईद गुजर गई। तुम न हंसते तो न हंसता जमाना मुझ पे, हौसला तुमने बढ़ाया है तमाशाइयों का। तेरे मिलने पे अब मिलेगा क्या, तेरे मिलने पे अब मिलेगा क्या, अंधा तस्वीर का करेगा क्या। इसीलिए तो मुझे सुन के तैश आया है, तुम्हारा हाल किसी और ने बताया है, अभी ये जख्म किसी पर नहीं खुला मेरा, अभी ये शेर किसी को नहीं सुनाया। ये जो इतना खुलूस लाए हो, अब मैं इसका अचार डालूं क्या। ईद है ईद है मगर भाई, अब उदासी को मार डालूं क्या। ना मेहंदी लगाई ना चूड़ियां ली, तेरा बिछड़ना मेरे ईद के शौक खा गया। सजना वे मैं सीख गई। सुबह ईद है, सच सब्र के रहना और हमें याद करते रहना। शाम रात मुबारक। अब तो दुआ ही है जो असर करे, वरना मोहब्बत में गिरा कब संभलता है, कि किसी को मिलेंगी ईद पर तस्वीरें उसकी, और कोई इंतजार करेगा कि वो डीपी कब बदलता है। ईद के मौके पर सबसे ज्यादा दिल को बेकरार करने वाली जो चीज होती है वो हमारे अपनों की यादें होती हैं, हमारे अपनों की कमी होती है, जो कि इस दुनिया फानी से कूच कर गए होते हैं, जो कि हमें इस दुनिया फानी में तनहा छोड़ गए होते हैं। तो किसी की माँ होती है, किसी का भाई, किसी का बाप। तो किसी शायर ने बड़ा खूब कहा कि जिनसे अब मुलाकातें मुमकिन नहीं, उनको दुआओं में ईद मुबारक। हजारों ईदें आती हैं और चली जाती हैं, बस वो नहीं लौटते जिनको हम खुद अपने हाथों से सुपुर्द खाक कराते। मुबारक ईदें उन्हें जिनको तुम मयस्सर हो, कि हमारे हाथ खाली हैं हमारा शौक बनता है। वो जिन्हें तकदीर रुलाना चाहे, मुर्शद उन्हें बेकदरों से इश्क हो जाता है। किसी को तलब मार गई हमारी, और कोई हमें पाकर भी खुश ना हुआ। वक्त की रेत पे कुछ मेरे नाम मरहम अब की बार खुदा ने रखा है, लाख कर लो कोशिशें कि अब ये जख्म दुखेगा नहीं। वो तस्करा करते हैं मेरे ऐबों का छुप छुप कर, जैसे आवाज नीची कर लेने से खुदा सुनेगा नहीं।
تیرے بغیر عید ہم بھی منائیں گے جانا، تیرے بغیر عید منانا بھی ایک قربانی ہے۔